سلام علیکم دوستا، صبح بخیر شم بخیر. مثل همیشه یک صبح خوش و روشن و صبح سلامتی بلده شما رزو دارم. خدمت تمام احترامات خو باز در خدمت شما حاضرم. امروز در ایدگاه آمدم. امی دوستا کی تو دیدگاه در ټیکه گرفته. امینا هر سال مرا خوب توت میدیا ماما د دنیا از هر میوه کده، از هر میوه کده، حتی از آم کده هم توت را زیاد خوش دارم. امروز هم دیگه خوب گشته درختار سیل کدم و خوبترین توت چی بری از ما جمع کدم. یک موضوع ما امروز میخواستم بگم که در نظر حضره ویش نمایه، لیکن از تمام زیاد تاوان حضره را مو رسنده. او موضوع امیه که مو حضره چغولی یک دیگه خوب بسیار زیادی فوراً درباره یک دیگه خوب پیش حکومت پیش بیگانه چغلی منی و دویمی که راز را نگاه نمیتونی، راز قومی، راز فامیلی، راز دوست را نگاه نمیتونی. بسیار کلو نامرد آدم آیا یک چند دیر خچ توباش نی صبح اگر خشیم کت فوری دیگه همون چیزایی که در دوستی قطع تیر کده امونار تمام یک بردو کده گیر مردم مگه. ما دیاد میں یک سال ایگو کس گابت حضرت حوالی قس کلو آزاد نشد، قس کلو فری نشد. ایگو کس خاتون چی از اروپا افغانستان رفتد. ادگارم بخش سیل کنده که تمام ماشاءالله درختای تو دیده نه. یه افغانستان رفتد بس ای دوست مهربان قرار پوست داد. در فیسبوک پوست داد که خدا خما صدقه چی مای تشنم کی، صدقه قبضدون تشنم کی، صدقه کمری بریک تشنم کی، شاو بخی تیسیر بغل کدر دا خواهمونم تو نیسته. ما فهمیدم که مرتکه محبت را قد سکس غلط کده، بجای که گبای عاشقانه بگه گبای سکسی درو مگه. ما دا تایش کمنٹ کردم که لاله یمی بازی گبا بینی دو نفره و ما امی گب مرا خوب دغور گوش کنه. بازی گبا بینی یک خانوار خالی خانوار بابا بچه اولاتا، بازی گبا ازو که کم کچتر مشه دا بینی تمامی مثلا خاله و امو کاکا وغیره نه. بعضی گپا باید صرف تا عاقل محدود بمونه، تا بعضی گپای دیگه است که بس عادی میشه عام مور دیگه تمام دنیا باید خبر شنه. مثلا یک آدم تمام را بازی دیده که ماری نقص پیسه بدین ما شناخت کارت بریشم جور، این نقص پیسه بدین ما پاسپورت بریشم جور، این نقص پیسه بدین ما برت سرتیفیکیت بریشم جور، این نقص پیسه بدین که ما نکاحنامه بریشم جور. تمام را خبر کن که می پدرنالد روی ازی سیاه دروغ مگر نقلی جور نه هیچ کار نمیتونه، خالی پیسه رو مخره. اینی گبا بس باید عام شنه نه. همو آدم کی درباره خاتون خو نوشته که دمزور است امروز دیگه مرا بلاک کرده در خیال مچر که ما اوریج نمیگرنم هیچ در فیسبوک مسبوک دیگه نمیگرنم. همون سال کی مو دا بری تبسم تظاهرات کرده بودیم، جلوس بر کرده بودیم. حالانکه مور نیست، مو از دفتری شهروالی، از دفتری متروپولیتن کارپوریشن یا از دفتری میونسپالیتی تیاری میکردی. خب بینر زیاد جور کرده دی. میخواستی بورس لی که پولیس اماد گفت که مو میخواستی پیشی کنسل جنرال افغانستان پیش کنسلگری افغانستان بوری عموما مردم سفارت افغانستان بگه نه. مو اونج رهی بودی که اونج تظاهرات کنی در خلاف حلال کدونی تبسم. مور دولت نیست گفت اگر شور خوردین شمور دستگیر نی. گفتم چرا؟ گفت از خاطر ازی که کنسلگری از خود پروتکل داره. کنسلگری یک جایداد خارجیه و تحفظ ازو بلیز مو ضروریه. دروڑا سرقا مور این تظاهرات دیندار جمعی کردین مو درشم کار نداری. مگر مو چونکه می خواستی که دادن دروازه سفارت یا کنسلگری افغانستان بوری تظاهرات کنی که نیست موقتی مو مایی کده خانه رفتی. بعد ازو یگو آدم توش کد که ام رضا وکیلم زیارو خیلی کم گوشایش کش کنیم از خودان مو بودی گو نفر شاو گرمیا بود خانه خواه بودم بچه برار من رایل ورخطا خانه مات گفت کاکا پولیس د زور می خای منی ولی مچقیش نه بابی امر در گرفتار نه. ما من ورخطا پرسیدم قدبانیان خطی که بابا د بابی زی پولیس چیکار داری؟ چند سال مشه بله بستر هیچ کار کرده.
البته نوشته مکات ما خیال کردم از خاطر نوشتهاشی سخت نوشته مکات اصلا رضا بچه ترس نیه دیگه اون کتاباشی خواندن بساط شطرنج هم خواندن قصه های ناتمام هم خواندن د انگلیش ترجمه شد انټولد ستوریز دیگه برو کی برشتم پولسا تمام بیگانه بود نشناخته پولسا بود یک شم شناخته نبود ما وش نکردم یک دانه شناخته نامرد مچ بود ما کی برشتم یک آواز آمد گفت این نیه که دمینی زیولی شما درست اصل مجرم اینمی آدمه یا ملزم اینمی آدمه تو قدم کی آدم قیدابات بود بس کار ما دمو بدبخت خدا یک دوی مقام هم زدم گفتم تو مرد تانا دا ماموریت پولیس کوئی نمیتونستی که تو یا کرتا دن دروازه من قسکلو پولیس آورده و ای قصد بدنامی کده چرا مر نگفتی که ما خود دوزی نکردم ما خود کار غلط ما نکردم میگو گناه کبیره ما نکردم مر کی کوئی کنی خما همیشه دا تانا مایم دیگه مر کوئی مکدی ما میامدم او گفت به خدا ما خبر نبودم بسیار د عاجزی گفت از اوم گیلنی او گفت ما از دان خانه شو مینا مر خبر کده که بیا ما د منطقه چرا کی یک ماموریت پولیس د منطقهش دیگه پولیس هم دنه میتونه نه حق نداره کی بای دل خبر کنه دیگه او گفت مر تازه دان دروازهش مینا خبر کنه خو پولیس که از پس ممدد دوم فهمید که والله تر مفتی کلزی هم نیه کمی آدم رما رقم بوبر لیکن بعض هم کوشش کرد از بازوی ما مقام گرفت گفت منه موتر بشی ما تو قد بنیان خو قد زیر پیرنی خو ولا اگر منه موتر بشم ای کم سختی کرد گفتم تو کو اینال یک تلفنم تاینا رام بند میشه گلیم تنگا بالنا رام بند میشه بازوبات گفتم تو کجا موری بزی است گفتم انگابور کالاک بدلی کده بیا ما خانه رفتم کالاک بدلی کده مادم د سری گلی کې رسیدم یک موټر شخصی بود دیگو ریزا موټر بود خبر نیم کی تو کوره بودی که چی بلا بودی من نزو مرشندک دو نفر زوال شته بود مرد غول زناشن ما خیال کردم کی ای اردو هم نفرای دولت اینا وردی خو نه پوشده یونیفارم خو یا دریشی خو نه پوشده موټروان خو چې د پالیو موټروان شیشتک موټروان گفت بوری نواکلی ما پس جاگه موټروان گرفتم گفتم استاد شو ای ماموری پولیس هم افسر شیم تاندار مری بودی چیکار تو درو مقدم تو مر نواکلی بری چی مبری ما ور خطاش تو مقت مگر استخبارات نظامیه اگر مر بوبر گم نه دیگه ما پیدایش نمشم ما زودتر گفتم اونجی تو بری چی موری ای گفت نه ما اونجی گو کس دیگرم دستگیر کردنی مقدم دیگه کس دستگیر کردنی خو دیگه سازرا خو نیه یا ما هیچ مزاحمت نکردم قدستو اونجی که بوری خونه گال بلیت فایرینگ در ما ایگو مرمی خورد باز چیکار کنم یاردو و عمل ور خطاش ده ما خبر نبودم که یاردو از مالی یاردو را بس خریش بال کرد خلاصه این مجبور شد موتروان گفت اول ډرایور گفت مرد تانه کی برد بس ما گفتم مرد ایگو کمره رست ببر ما قد قیدیانه مورو چرا ما گفتم ما دوزی موزی نکردم اول مربو کی بری چیه ورده گفت شکایت گفتم چی شکایت گفت تو جلوس پر کردی ما گفتم خانه خراب ما کی جلوس پر کردم خلاصه کوزاده تلفن کردم کوزاده کیرا د طبیعت زمو فهمید گو د فیر دا 1000 ټون د خیال ما درگو ټب مب کړ کوزاده میرے 104 دو کری کدی ټلیفون رتاش تو تاک کوئی قدم بس پشی اینی خبر اصل کی گفتنی میں نہیں خبر گفتنی گفتم تو چطور خانه ور پیدا کردی خندا کد گفتی تر خوب قوم است شما گرد گوشه خانه تو گفت 3-4 دانه شادیال توی خانه ہے نا گفتم اونجا رفتم پرسان کردم خانه رضا وکیل کجای گفت 20 بچه جس خنتر بال کرد که ما تو ببرم امر کم که د کلاس ماستر یا معلم یا استاد از بچا پرسان نه که می سوال کی جواب میده هر کس کی بلد دیس خبال نه ما تو جواب میده گفت بچای شما تر خوب بچای 20 نفر زیاد کو تاجر بود مردان خانه تو بیره گفتم زو یک بچا ورده دان خانه برار تو مر استا کده ما خیال خانه برار تو خیال خانه استو کده اینی ایبر تو که قوما اینی خطرناک ترین ایبا مو ایگو قوم خورا از تاشر نمیتنی از بیگانه از پولیس تاشر نمیتنی مو اگر خبرش نہیں کیا همسایه مو موٹری به کابلی دره مو تمام دنیا را خبر نه تا مورد تھانه ثابت مخری که همسایه موٹر کابلی خریدم ایگو کسی گفت فنکچا پیستول بخره ایگو چیز دیگه بخره مو کرتا مورد ثابت مخری که اینی آدم انزی خرید نمیگه که همی صبح که دو زمان همی آدم قدمزی تو فنکچه به لیسانس خود در دزما مخره نه
ایگو کسی که مو پوٹ کنی اچ پوٹ نمیتنی همون سال کی مسئله بلال نورزی شد هر پدر نالت خد موبایل کو ویډیو جوړ کړه د فیسبوک ده و چې کار ذکر کی همو کسای کیش د دمزی موضوع نبود خالی ټوپ ټوپ مکد امنار تمام گرفتار کړ سالها رگڑا د کروڑا روپے خرچ شد یک قص خنجگیری شد د برمام پیش برمام کی سولې کړه مې ترشدت امورم مردما گرفت ویډیو جوړ کړه الله فیسبوک دت اینالی boğazı mı kapkır tekrarını olma. Am yak diye kur taşak in Afganistan çıkar kadar şubu. Yak adam yak bulu asla dara salah dara asli put kada वक्त की तालिबों में सुमो चुगलिन बुगी खाने फलानी खुरा किलांचारा खाने फलानी खुद दाशका है खाने फलानी खुद जिकोया का खाने फलानी खुद फलानी चीज़ कल जिनको फयनजी जैसे याजी याजू है ना वो चिकार मिशा वक्त हम साये तो तूफान शिरबुर सुबह इगो खेल की इगो का समला कर इगो था इगो ईवान के बाद बस सुमो चीज़ करने मेहरबानी किन इनमी खासियत रहा पेच रेडी की तू खातू इस्ता मिशा ना बजाय इसी की दे दूँ का कचालू खरीदा बोरा रेडी होगो मोगो यार बेरी फलानी इन तरह से किस्म का खाने किया करफ्ता फलानी बेरी खस खाना बुर कदा बच्चे फलानी इन्हें खस पैसा रही कदा फलानी जाए अमित चीज़ की आज़रा तमाम नकलाइश पेश रेडी वाला मने वो खाना खाना खबर दर एक पदर नालत हमसे जमाया सामान कोना जमना वो हज़ार खाना खबर दरा वो हज़ार खाना खबर दरा की खुदम जाए था औलाद च जाए पैसा चिकस ले कदा कद बेरी ची जंग कदा बचेश चिकस हीरोइनी है ची रकम हीरोइनी है तमाम चीज़ारा खबर दे दिगा मेहरबानी की को गा की बुदा को इतरना बुद पद्दरी उड़ुक वाला अमित की परी रोज दौकरी कदा तमाम याजर ना दौकरी ने में खातूनों की मोरा खत के ग्रेजा जवजात रमुबरा वो की तमाम याजर दो मिजदा बस खातून मोरा कलेश मिगरा अमी खातूनों की दखाना ताकदेश ने में तन रोज तबे गर सरेला ली सरीला आसान दिगा रोस्ते भी अगर चक्कर में ना ये निमिना दे चीज़ को बंदवाज नहीं है इन्हें अकेले रुमका मो चार रोज़ कोई टास दिया एक नंबर खुदा वीज़े ममाया पदर नालत वीज़ा मो खुदा खारिज बोली बेले में कोटे यार मो दजना चीज़ कर दे बोरी रोज़ आइश कनी शौक ऊपर कनी बल्देज वो आबरू माबरू नहीं इस्तेन बल्देज मो ये चीज़ नहीं इस्तेन शो या कि लश्कर दूध लो मोटर चोलीस किराए या बाकुल कंजे के खमोबरिंदा ज़्यादा अज़ूज़ बया गाँव को दोमिज़ना अज़ील बदिगेश दोमिज़ना से खाब गिरफ्तेन कोत करामत तर बक़द बगी शुमारियत चीज़ नमक इनमी ओगो की कलो दौकरी कदा ना माम तर एलानिया मगम इनमी ओगो की कलो दौकरी कदा इनवर ताइचिम किन उत्तर देन की डेंट शनाख्ता नशना अज़ूज़ याद ना अज़ूज़ मुक एक बॉक्स मुक देगा कस भी लगा ना बजू रोज रोशनी सितारा रमेंगा नबी वो कि दौड़ू कलो दौ करे कि अमीर पैदा किन एक दर्स भी दिन ताकि जिंदा है दिगा कुल हज़ार दौ नजना दिगा माँ बस हम आखिर ख्वाहिश नम ये राजदारी खुला निगाह किन अमी खातूनों की पेश रेडियो उगनो मोरा ताकि एक दना जोरा बल्दे डुंडल नकल तमाम हज़ार मना दुख्तारी फलानी तो ता कदा फलानी बच्चे दुख्तारी फलानी तो तिलजी कदा कि फलानी इन्हीं तर्जदा कि फलानी तलाक दा कि फलानी इन रुपी रही कदा फलानी बेरिश किस्म कदा फलानी बेरी खस खाना बुर कदा शुमर सारी मादर शुदा दिगा भी तमाम दुनिया अमी एतिमोनी है कि रोस्ते बेगर द हर जाए हाजिर हर शादियाल तो खने बनाए द हर मेला तो खने बनाया द हर दौर बोरे बनाया ना केस या मालूम है ना भाभी या मालूम है ये ने मिनारम कंट्रोल के मिनार चपक कोई किन ये मिनार मोबाइल दे दिया आर खेले दिल चुत करार वीडियो जोर बेगाना माया वीडियो जोर ना मो करार खुद खब मिगरी बेल जोर करना ना ये मेहरबानी किन अमीर राज एश्तोर बुफामिन माँ दा दुबई बुदुम बचाई रेजा बचा गिद्दी चिदा अलमारी मने मेरे से दा शोकेस ना मेरे से मरम टेलीफोन था बेल दबले चौकी माँ टेलीफोन रमेश तुम नानी खजंग मिजत नानी मरम गुफ्त की इन्हें कस चावल भी दी इन्हें कस दाल भी दी इन्हें कस मांस भी दी इन्हें कस गोश्त खरू भी दी इन्हें कस कीमा भी दी रोगो भी दी पनीर भी दी मक्खन भी दी फलान भी दी मालिस तो मिग्र तुम जोर मुकदम आखिर मारूँ फिर टोटल फिर जमा चंद शुदा माँ तुम इन्हें कस दे रहा शुदा बस मुझे बचर रही कि माँ पैसा रही कर बचे शुमार बाजी में पस पुष्ट मर निशो में शू हाजा माँ रान की मुझे चीज़ खेलिश तो मुझे चीज़ दिया ये खस देर गा बचा दूध है ना तुग में टेलीफोन रगा ज़दा
یعنی دو بٹن چرگا زده خبری برا خاطر چی بخاطر ازی که ما دوباره ری دایل نتنم نانیش زنگ زده نتنم تلفون خانه زی در ما معلوم نشنه که ما نانیش زنگ در خدا نخواسته تنگ من کن اونو اولاتای ریزه اونو قصو شیاره از ما کتگون مر ثابت مقراق فلانی موتر کابلی داره فلانی کی پیستل خریده امروز فلانی نی تر کده فلانی اونو تر کده دیگه علمی بسیار کتایی با برادره علمی را نگاه کن دیگه می اردو والا دگیر شما دمورا کم جان مان سے جوړ کینه بالکل اعلانیه مګم هر کس کې بلای دم رقم مته نه بل غم کنه سلامت بشین تمام شوم امیدوارم که ان شاء الله قد جان جوړه می برنامه را گوش کړم تشکر خدا حافظ